السلام علیکم دوستو، میں محمد حارث، ساݙے یوٹیوب چینل حارث خان ولاگ دے نال فیس بک پیج ݙیہدے پئے وے۔ انشاءاللہ امید رہے سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تاں ویندا پیاں بازار دے وچ، تاں اڄ تاں اہل علاقہ دے واسطے تقریباً ہک ٻہوں ہی زیادہ خوشی دی ڳالھ ہے۔ تاں بازار ویندا پیاں، چلو میں کہ بازار دا چکر وی اڄ لا گھناں تے تقریباً سارے جیڑھے اہل علاقے والے ہن نا، انہاں واسطے ٻہوں ہی زیادہ خوشی دی ڳالھ ہے، کیونکہ ہک چھوٹا جتنا کم ہوندے، او اپݨا کم اسپیشل رنگ پور اݙے توں کراوݨ ویندن، تاں او اتھاں سہولیات موجود ہن۔ تاں میں ونڄ کے اسپیشل تہاکوں او جاہ ݙکھینا، او سہولیات کیڑھی ہے، تہاکوں ونڄ کے او ݙکھینا۔ پہلے تاں تہاکوں ݙکھیساں بازار، بازار ݙکھا کے اس دے بعد تہاکوں او شے ݙکھیساں۔ تاں میرے خیال ہے عوام ہی ہولے ہولے اپݨا دیگر the time ہے، دھا دھو کے ہولے ہولے نکلی ویندے۔ وعلیکم السلام، خیریت ہے بھرا؟ ٹھیک ٹھاک، طبیعت چنڳی؟ شکر اللہ ڈنڈا سر، ٹائم پاس چنڳا تھی نا؟ اللہ دا کرم ہے۔ تاں میرے خیال ہے اے گیم دی تیاری کر کے ہولے ہولے۔ تاں سب توں پہلے پہلے نا تساں ݙیکھو ساݙا بازار، اور بازار ݙیکھݨ دے بعد انشاءاللہ تہاکوں اساں او کیڑھی خوشی دی شے ہے، او کیڑھی خوشی دی ڳالھ ہے، تقریباً نا اڄ تہاکوں او ݙکھینے۔ اے میرے خیال ہے گیس والے چیک کری ٻیٹھن۔ میرا خیریت ہے، ٹائٹ ہی ہے۔ تاں دیگر the time, us time rush کافی زیادہ ہوندا، لیکن فی الحال میرے خیال ہے، خیریت ہے چھوٹو، فی الحال میرے خیال ہے ہولے ہولے رش تھیندا ودے، حالے تھوڑا سویل ہے۔ السلام علیکم۔ تاں السلام علیکم ڈاکٹر صاحب، خیریت ہے جی؟ اللہ دا کرم ہے۔ تاں اے ہے ساݙا بازار۔ تاں اتھوں تقریباً ہی میرے خیال ہے ہر شے تقریباً اتھاں دستیاب ہوندی ہے، ملدی ہے۔ کوئی شے یا نیون ہوئے تاں خیریت ہے بھرا، ٹائٹ ہی ہے۔ تاں اتھاں دستیاب ہوندی، تقریباً اتھاں مل ویندی ہے۔ تاں بازار دا تھوڑا بہت تہاکوں اساں وزٹ نال ہی نال کرینے ہیں تے اس دے بعد نا تاں میرے خیال اے کہ نہیں ویندا پیا، پیساں والا چکر تاں نہیں ویندا پیا۔ پیسے گھننے ہن، کمیٹی ادھار کوئی نہیں ݙیندا۔ ادھار والا خیال اے بھلا چھوڑ دین تو۔ ٹھیک ہے۔ ہاں، اے آہدا ادھار کوئی نہیں ݙیندا۔ میں کہ ادھار اڄ کل کون ݙیندا بھرا خان؟ خیریت ہے۔ تاں اے ادھار والا چکر ہی بھائی جان را ودے ہن میرے خیال تے ایویں آہدے۔ تقریباً نا اے خیریت ہے۔ میں اے تھوڑی انگلش ہلاندا پیا، ساکوں انگلش نہیں آندی کیونکہ میرے خیال ہے ساری 10ویں the paper رہیا۔ Hey darling, how are you? I am fine. Fine. اے تھوکوں لڳا نہیں وی آندی۔ نہیں آندی؟ نہیں آندی، بالکل۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحیح۔ اللہ تعالیٰ کامیاب کرے۔ آمین، آمین۔ میرے ولاگ ساکوں بڑا مزہ کریندے۔ ٻہوں محبتاں دا شکریہ بھرا خان، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ بس ایویں لڳا رہے انشاءاللہ۔ اللہ دے حکم نال تاں بھائی یاراں دی محبت کافی زیادہ ہے، ارشد خان رکھے کہ ایویں لڳے رہو، انشاءاللہ اللہ پاک تہاکوں کامیاب کریسی۔ خیر ہے بھرا، اللہ دے حکم دے نال محنت ساݙی جاری ہے تے رنگ لاوݨا اللہ تعالیٰ دی ذات دا کم ہے۔ تاکہ تہاکوں میں آندے آندے پہلے وی ݙس چکاں کہ ساݙے علاقے دے وچ کیڑھی خوشخبری اور کیڑھے اہل علاقے نال جیڑھی سہولیات موجود ہے۔ تقریباً میں نا او جاہ اتے پہنچ آیا، تھوڑا جتنا تہاکوں بازار ہی ݙکھایم تے تقریباً اے ہے او دکان۔ اس دکان دے ونڄ کے اندر تہاکوں ݙکھینا کہ کیڑھی سہولیات لاڑ دے وچ موجود ہے اور اہل علاقے لاڑ دے نال تقریباً جتنے شہر وی لڳدے نا انہاں واسطے اے ٻہوں سہولیات ہے۔ تاں ویندا پیا اندر، اس ٹائم تہاکوں وی ݙکھینا۔ تاں میں نا اس ٹائم دکان دے اندر تشریف گھن آیا، میرے خیال ہے ہک ہوندا۔ السلام علیکم۔ کسٹمر ہی آیا کھڑا ہے، پتہ نہیں میرے خیال ہے شیٹاں وغیرہ اے گھندا کھڑا ہے۔ تے استاد خیریت ہے جی؟ الحمدللہ۔ ٹائٹ ہے۔ پہلے تاں تہاکوں ڈھیک ڈھیک مبارکاں۔ خیر مبارک۔ تے ساݙے فیناں کوں اے ݙسنا کیڑھی سہولیات موجود ہے، میں تاں انہاں کوں نہیں ݙسا، تساں اپݨے زبان نال ݙسو چا۔ فوٹو سٹیٹ سہولت دستیاب۔ فوٹو سٹیٹ دی؟ جی ہاں۔ 24 گھنٹے؟ انشاءاللہ۔ سولر سسٹم ہی ہے تے نال بجلی دا ہی ہے؟ جی ہاں۔ یعنی کہ 24 گھنٹے دستیاب ہے؟ انشاءاللہ۔ صحیح۔ محمد وقار، تیکوں آں یار۔ استاد نے تاں ساکوں مٹھائی کھوا چھوڑی، اساں بے چینی کیتی ٻیٹھے ہیں۔ توں کجھ کھویسیں یا مشکل ہے؟ یار، جیسے تیرا دل آکھے۔ تاں سب توں پہلے تاں اساں کریندے پئے منہ مٹھا، اور منہ مٹھا کرݨ دے بعد اساں تہاکوں ݙکھیندے ہیں کیڑھی خوشخبری ہے۔ تاں پہلے پہلے کریندے ہیں منہ مٹھا۔ تاں میرے نال محمد ادریس سر تشریف کیتی ٻیٹھن۔ میرے خیال ہے استاد نے اس ٹائم سب کرسی تے ٻلہا کے دا، میرے خیال ہے فی الحال او ٻاہر لنگھ ڳئے، ݙیکھو۔ ہاں، نپ۔ استاد کوں ݙیویں۔ تاں اے اس خوشخبری دے وچ اساں کھاندے پئے ہیں مٹھائی۔ ہاں، ہݨ پھر۔ استاد کوں میں اپݨے ہتھاں نال کھاواں، استاد کجھ نہیں تھیندا۔ استاد شرم محسوس کیتی، اتھاں ݙیکھو، چھوٹے لا دے کلاسی رلے پڑھدے رہے، میرے خیال ہے تے اے انہاں ہݨ ساکول ملدے تقریباً۔ میں اضافہ منہ مٹھا کریندا پیا اپݨے ہتھاں نال۔ تاں استاد نے منہ مٹھا کر چھوڑیا تے اسیں کریندے پئے ہیں اللہ دا حکم۔ اے او مشین ہے فوٹو سٹیٹ والی، کاپی کرݨ والی فوٹو سٹیٹ۔ تے سہولیات اے ساݙے اہل علاقے دے محمد احسن دی دکان تے موجود ہے بھرا خان۔ جس ٹائم تساں آسو انشاءاللہ 24 گھنٹے تہاکوں اے سہولت موجود ہے۔ انشاءاللہ تہاکوں اپݨا ٹائم اپݨے موقع دے اتے کم جس ٹائم آسو انشاءاللہ مکمل کر کے ویسو اللہ دے حکم نال۔ تاں